خیر جب آخری ہوں امداد کا گانا پارٹی اعلی ترابا وہی زبردست اعلی ترابا لائے حکما ملی رچے ہاں بھائی داؤد گوٹا جلدے گی اللہ حکما سنتی کلچر ہے یار زندگی جوان ماشاءاللہ ملی پندرہ کالا بوٹ ملی کالا بوٹ آئی واہ قوم بھئی اوڑ مارا ہے اوڑ مارا قوم پہ نظر آبادی مارا بھئی نوکی نوکی سسٹم ناش مارا رسی پروٹیں اوڑ مارا روٹلیں واشا کریں آزا داشتیں اوشتا تھا اے محمد باقری ہیں ارجا باقری گلی چاروں کے وجہ چھے ایک پل پرشتا خیر جنب آخری بھی آتھ کا میں پلیئر ہو گئے گا نا حالا خراب ہوں وزا اٹھ سکت برباد ہوں وہ گندگ آئے پورے روڈ بندے یہ راہ بندے پورے علاقہ اٹھتا تھا بھئی اگر وہ وجہ چھے یہ وجہ چھے یہ حالا خراب ہوں ٹرک کے اور پول پرش یہ ہو جا بیل آ رہی بندہ خراب کپتا بابا بمپر اٹھا چھ بونو اچھا یہ دیکھے روڈا نہ کرو جا سنگت والا فیں یہ جاگہ پور پہ کنتے ہیں سسٹم اوکے بھی بچ گیا وہاں تو اسے لگی تو اسے لگی گاڑی نارمی سے مارے ہوں تائی گا ہاں مارے مارے نہیں مارے اوڑے اسے مارے ہو بچ گیا اچھ کر رہا ہے ماری گونی سی تم بھائیو ماری ہو مارش تو کھائیں کیا مارا بھائی اے ایک اتری کا بیا ایسا لگے ماری ماری بھائی نو وم میری سبر سمجھ سرے کھا دور آئے ہمیں منوز تمہارا خوشی یاد کرنا خوشتا ہو ہو بیشے بھائی خالا تراب یہ اسی وجہ چھے خالا تراب کہر جب آخری ہم امداد کا پوچھتا تھا میں پلیئر ہو گئے گانا پارٹی خالا تراب ہمارے میں آل اسوان بلوچ میں بس ہمت کی نہیں اللہ کامیاب دکھا
مصيبه شكل ما بعدا يتنيو بوكو هي بلا غادي ويتا مفيكا موتي باسكا شيفا زوري فولكي باشا او زوري كاشتا باي فولكا توكا وساتو مرا بشتي يار مرا نشتي يار ايا مراك نشي باندكا شي باندكي اي زيرو بوينت راستي هو غوشكا مكوجا زيرو بوينت او اي باشا عذاب اچھا درد کن وقت کی گئی در نوشتا آتی گئی مگر ملک رو آوڑے لوگ واقعی بلوچا واقشی واش وشتا دچا شرکان یا واقعی آہا وارانت دارانت دوکن آو بلے لوگ لوگی لوگ مرد مطینا آہا موسم شاکی اللہ